ایشی من علاقے واسطہ عوام خدمت ءَ چہ اندازہ بکناں، کجا طریقے ما عوام بہتری ءَ بلوٹاں۔ تو وقت الیکشن کائے عوام حق حقوق واسطہ اور سیاسی پارٹی بنتے، الیکشن ذریعہ کا نمائندہ جوڑ بنتے، ایم پی اے جوڑ بنتے۔ مئے علاقہ پسماندہ علاقے، متاثر علاقے، درو مئی برات اَنت، درو مئی بلوچ اَنت، درو ما چون متاثر بیتگیں علاقہ ما ہمے واسطہ تو ما کوشش کنیں تو علاقے واسطہ بہترین کار بیاریں، ایجوکیشن ءِ مدہ ما شر بکنیں، گوں ایجوکیشن ءَ شر بکنیں، ایجوکیشن ءَ بہتر بیاریں، گوں سنگتانی سینئر گوں مشورہ بکنیں، علاقے توکا، دیہاتان توکا ہر کمی ہست ایجوکیشن ءِ یا ٹیچر مدہ بیت یا بلڈنگ ناقص آنی ہوں مرمت بیت، اضافی کمر بھی نوکیں اسکول دیگ بیت۔ یعنی ہر مدہ ما یعنی کوشش کنیں ایجوکیشن بہتر۔ اولی بنیاد انسان ایجوکیشن ہے۔ چونکہ تو وقتی ایجوکیشن ءَ حاصل کریں، تعلیم یافتہ بئے، ترا شعور پیدا بیت، تو معاشرے توکا اور شریں کار کریں، علاقے عوام واسطہ، علاقے وتی بازار واسطہ اور بہتری سوچے، بہتری کار کریں، تو تعلیم یافتہ تو جوڑ بئے، ضرور ترا نوکری رسیتیں، تو دگہ کار شریں کت کنے، تو علاقے بہتری بیتیں۔ تو اگر تعلیم نظام کمزور بیتیں، تو علاقے توکا یعنی یہ نوجوان دگہ چیزاں توکا، نشان توکا، دگہ جرائم توکا شامل بنتیں۔ اولی گپ ہمیش ما یعنی یہ گپ سیاست نہ کنیں، یہ گپ حقیقی مانند توکا تو ما برزا پورا بکنیں، تو کوشش بکنیں انشاءاللہ ایجوکیشن ءَ ما بہتر کنیں۔ مئے علاقہ متاثریں غریبیں مردماں لوٹگ بیتگاں، علاقے توکا یعنی نظر انداز بیتگاں، چونکہ مئے دست ہچ وسائل نہ بیتا، ما علاقے درد سمجھتا، علاقے مردمانی کار وتی کار سمجھتا، ہنچیں چیز یعنی ما بوشیں مئے دست دور نہ بیتگاں، بلے انشاءاللہ ہنی ای وقت مارا اللہ بداتے ما بازیں چیزیں سمجھتا، بازیں چیزیں زانتا و بازیں چیزیں سمجھگا ہیں گوں شریں پارٹی، شریں ٹیم ورک مئے دستا کپتا، شریں مشیر، نوشیں مردم مشیر شر با مردم کار دیما کہتے ہیں، یعنی اللہ شکریں مشیر اللہ تعالی مارا شریں مشورہ دوگ اور شریں علاقے ہما درد زاناں، علاقے سمجھاں، علاقے کاراں مارا بریف کنگا تو ہمیں مشن ہمیں چیزیں خاص کر ایجوکیشن واسطہ۔